كاب استديو إيري تيفي زينا ومستنالونا نفيلم علونا زي خبركم تعذبتنا كم يتوعلو ساعة تشعت تأخيرون لومي 4 مسكرة مسترالو هاجراون زينا حيزنا لكم كريمنا لنا هغدي من مكتل لكم بخبر زعد من الشام تولدي بغنى تاتو فيلم لوم بستقبل مرمرات حد زيجا كابس مرا بكورونا فيروس ملكافو كرجاجس كله كل التفاني بعودي موسيقى السلطنة سوسان 4 أبالات مينستر مكل خالو متمرقهم هوسبيتال عصب زحاشا قلبرت نخب زمناو مسارحيتات تواديد له تشاينا بكتما بيجينغ ماكل مشطة بركي كمتغفت أفليتا اب أمريكا بكورونا فيروس نايستلخ في سبات تغلال لغزرين ب 4 مليون تسعياكي روسيا خذا كايروت ينازل له تهدر الممد اب نيتو سقال حابرتا كام مينستر تعنا لومي اب موشبي ماكلات زوبا ماكل بزتقبره ناي لابراتوري مرمراتات حاده زيغا كابسمرا بكورونا فيروس ملكافو ترغاغيصلهم زغمزيرن كله كورونا فيروس ترخيبهم اب هوسبيتال زوبا ماكل تعاقبهم كنكن كغبرلهم صنحو كلتا زيغاتات حاويهم تفاني مالو باز مسرت تغلال لغزري بكورونا فيروس تلخفو زيغاتات كساب لومي 6640 شعاتن بزحلهم 6590 شعاتن كابزيوم حاويم زتفانو 30 شمونتن بموز زتفليو 10 تغلتا دما جناب هوسبيتالات تعاقبهم زركابيوم مينستر تعنا 4 مسكرم كلتا شحن 20 حدن اب زحالفه ورح حمله بعود موسيقى كسلطنو زصنحو 64 ابالات مينستر مكلخال لومي بزتخايد سنه سرعت تمريقهم غازيتኛ ዳናይት ገብሪ ህይወት ዘዳለው ተጸብጻብ ይስዕብ بعودي موسيقى زسلطنو كاب زتفلاليا اهاجوتات مينستر مكلخال زتواصو 64 سنه طبباوያን لومي 4 مسكرم اب دونغولو اب زركب ماكل سلطن حيل بحر ኤርትራ ተመሪቆም እቲ ብመኮነን ጎስጓስን ሓበሬታን ሚኒስትር ምክልኻል ተወዲቡ ንኽልተ ኣዋርሕ ዝቐጸለ ስልጠና ክልተ ሓሳባዊ ምንባብ ኖታ ምውህሃድ ሙዚቃ ኣብ ማዕባብላ ዝተዋሃሃደ ዜማ ሞያዊ ስነ ምግባርን ካልእን ዘጠቓለለ እዩ ሓላፊ መኮነን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትር ምክልኻል ኮሎኔል ሰሎሞን ስዩም ኣብ ዘስምዖ ቃል ደረጃን ብቕዓትን ስነ ጥበብን ሙዚቃን ሃገርና ንምብራኽ ዝተፈላለየ ስልጠናታት ክውደብ ምጽንሑ ብምጥቃስ ብመንገዲ ሙዚቃ ረቂቕን ኣድማዕን መልእኽቲ ንምትሕልላፍ ዝዓዩ መንእስያት ንምምልማል እቲ ስልጠና ከም እተወደበ ሓቢሩ كاب أسلطنتي سنة ببنيا تسفيت حقوس بوغانو سلطنتي زتفلالي درجان تمكرون موزيك أزنبارون بمخانم مسرتاون تعقون تمرتي كم اتوهب بمتقاس قسيمومون نزلو كم مبقسن مسرتن بموساد بسرح نممعبالو أبرتعم كتحرو أزخاخيروم وكيل تمرقت دمان أقدا سنة نايت سلطنا بمتقاس ببدرجوز ودب تمساسال سلطناتات كقصل تلابع أبتياقات أمين زتودب سلطنا زنت أبارق سنة بباو سراحات قريبون يروم هوسبيتال عصب زحاشا أقلقلوت نخب ببوانو بزقبرو لزلو وفري زمناوي ديجيتالاوي مسارحيتات تواديد اللوم ابتو هوسبيتال كيلا راديولوجي من سي مدهاني يوسيف نيرينا بزهابو حبرتام اب ورح مقابيت نايز عمد تتخيلو اب نطف سراح زركب زمناو مرمري وشتاو أكالات اكسراي اب سلطنتن بقعتن زوهاب أقلقلوتن نتصر تحماماتن لعلا استواصو يقبر كمزلو قليسهم ميديكال دايركتور هوسبيتال عصب دكتور يوهانس تخلو بوغانو متأتاو نايز زمناو مسارحي مستحسرتات عقمي سبن مسارحيتاتن ملاء ببوانو زقبر زلو قلحتا ادمعن وصيتاون سرح كعمو اخيلوم كم زلو حابيروم الزمناو ديجيتالاو مسارحي نملو اكالات زيشفن بمخانو بلج اخم زلو دكتور يوهانس بتوسخي افليتوم اب نوزبا جيندا اب مسرح ممهار مستمهارن زحاشو صيت نخمزغب زمدنا ولدي تمهارن ممهرانن كحيل ب20 شمونتن حساب استخايده جمجم صاوعيت قريبهم حلافي بيت صحفه تمرتي ابتن نوزبا ممهر جبر يسوس ملس اب زغربو صبصاب اب عمته تمرتي 2019 متن محلاف اب مباتا 86 ميتاويت اب ماكلاي درجه 70 شمونتن ميتاويت
ኣብ ካልኣይ ደረጃ ድማ 83 ሚእታዊት ምንባሩ ጠቂሱ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ ሰለስቲኡ ደረጃታት ብገምጋም 43 ሚእታዊት ከም ዝኾነ ሓቢሮም ምስ ኩነታት ለበዳ ኮቪድ-19 ሰብ ክሳግማዊ መነባብሮን ትሑት ምክትታል ወለድን ልዕሊ 1,000 ተምሃሮ ከም ዘቋረፁ ዝገለጸ መምህር ገብረ የሱስ ኣብ ሃገራዊ መልቀቂ ፈተና ካልኣይ ደረጃ ካብ ዝተሳተፉ ተምሃሮ 18 ናይ ዲግሪ 18 ናይ ዲፕሎማ 49 ድማ ናይ ሰርቲፊኬት ነጥቢ ከም ዘምጽኡ ብምብራህ መደባት ዓርዮትን ትምህርትን ዓበይትን ዘታብዑ ውፅኢት ይርከቡ ከም ዘሎ ገሊጹ ኣብ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ መሰረታዊ ትምህርቲ መምህር ዓሊ ኣሕመድ ብወገኑ ንዘሎ ዋሕዲ መምህራን ኣብ ግምት ብምእታው ኣብ ውሽጢ እቲ ዞባ ምቕርሒ ክግበር ምዃኑ ብምብራህ ጠንቂ ምቁራፅ ተምሃሮ ተለልዩ ፍታሕ ንምንዳይ ኣብ ዝካየድ ፃዕሪ ተራ ኣመሓደርቲ ከባቢ ክዓዝዝ ተላብዮም ተሳተፍቲ ብግድኦም ብዝተፈላለየ ምክንያታት ዝዓነወ ኣብያተ ትምህርቲ ቅልጡፍ ጽገና ክግበረለን ምስ ትካላት ስሩዕ ትምህርቲ ተጸጊዐን ኣገልግሎት ዝህባ ከምኡ መዋዕለ ህፃናት ንዕአን ዝኸውን ህንፃታት ክስርሓለን ከምኡውን ሓምላይ ክለባትን ኣብያተ ንባብን ክሰፍሕ ዝብል ርእቶታት ኣቕሪቦም ኣብ ንዞባ ጊንዳዕ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሓ ልዕሊ 15,000 ተምሃሮ ዘእንግዳ 35 ኣብያተ ትምህርቲ ኣለዋ ኣብ ዞባ ደቡብ ንዞባታት ማይ ምነን ዓዲ ቀይሕን ወፈራታት ምዕቃብ ማይን ሓመድን ከም ተሰላሰለ ወኪላት ኤሪና ሓቢሮም ኣብ ንዞባ ማይ ምነ ዝነጥፉ ልዕሊ 70 ስራሕተኛታት ትካላት መንግስቲ ብ24 ነሓሰ ብዘካየድዎ ማእተታዊ ስራሕ ብውሕጅ ዝተበላሸወ ከባቢታትን ትሕተ ቅርፅን ከም ዝፀገኑ እቲ ዝበፅሓና ሓበሬታ ኣፍሊጦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወነንቲ 46 ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣብ ንዞባ ዓዲ ቀይሕ ወፈራ ምትካል ፈልስታት ኣካይዶም ኣብቲ ማሕበር ወሃብቲ ኣገልግሎት ተወዲቡ ብ31 ነሓሰ ኣብ ኣስሓርቲ ዝተባሃለ ቦታ ዝተኻየደ ናይ ክልተ መዓልቲ ማእቶት 280 ጎዳጉዲ ተኳዒቱ ፈልስታት ኣግራብ ከም እተተኽሎም ኣብ ወንበር ማሕበር ወሃብቲ ኣገልግሎት ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ሃብተ ገብርኤል ኣስፋሃ ገሊጹ ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪት ኣህጉራዊ ዜና ሒዘ ክምለሰኩም እየ ንምክትታልኩም ደጊመ ብክብሪ ዕድም መንግስቲ ቻይና ሓድሽ ማእከል መሸጣ ብርኪ ማለት ኣክሲዮን ኣብ ከተማ ቤጂንግ ንምኽፋት ወጢኑ ይንቀሳቐስ ከም ዘሎ ኣፍሊጦም ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ኣብ ቀረባ መጻኢ ኣገልግሎት ዝጅምር ማእከል ሓድሽ መድረኽ መሸጣን ዕድግን ብምጥጣሕ ብንኣሽቱን ማእከሎትን ትካላት ዝግበር ምህዞኣዊ ስራሓትን ንግዳዊ ንጥፈታትን ኣብ ምዕባይ ከምኡውን ናይ ወፃእ ሰርብ ወፍሪ ንምትባዕ ዝዓለመ ምዃኑ ገሊጹ እዚ ማእከል እዚ ምስቲ ኣብ ከተማታት ሻንጋይን ሸንዘንን ዝርከብ ማእከላት መሸጣ ብርኪ ተደሚሩ ኣብ ምድልዳል ቁጠባ ቻይና ዘይነዓቕ ኣበርክቶ ከም ዝህልዎ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ወሲኹ ሓቢሮም ማእከል መሸጣ ብርኪ ቤጂንግ ንንኣሽቱን ማእከሎትን ንግዳውያንን ምህዞኣውያንን ትካላት ከም ዘገልግል ዝጠቐሰ መንግስቲ ቻይና ካብቲ ናይ ሻንጋይን ሸንዘንን ዝተፈለየ መምርሒታትን ትካላዊ ኣሰራርሓን ከም ዝህልዎ ኣረዲዩ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብኮሮና ቫይረስ ናይ ዝተለኽፉ ሰባት ጠቕላላ ቁፅሪ ናብ 40 ሚልዮን ተፀጋጊዑ እቲ ኣሃዝ ናብ ደረጃ ዝደየበ ኣብ ዝሓለፈ 7 መዓልታት ልዕሊ 1.4 ሚልዮን ሓድሽ መልከፍቲ ከም ተመዝገበ ቀንዲ ጠንቂ ናይዚ ድማ ጅር ደልታ ምዃኑ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቁፅሪ ዝሞቱ ናብ ልዕሊ 645,000 ከም ዝዓረገ ዝገለጹ ክኢላታት ጥዕናት ሃገር ንምቁፅጻሩ ተሪር ስጉምታት ክውሰድ ይጽውዑ ኣለዉ ብኻልእ ወገን ኣብ ኣሜሪካ ዝምዝገብ ዘሎ ልዑል መጠን መልከፍቲ ብዝጠንቁ ጽቡቕ ገስጋስ ከመዝግብ ዝጸንሐ ቁጠባን ዕድላት ሽቕለትን ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ብኣሉታ ከም እተጸልወ ተቓሊሑ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ቁጠባ እታ ሃገር ጽቡቕ ገስጋስ ብምምዝጋቡ ልዕሊ 1.1 ሚልዮን ዕድላት ሽቕለጥ ከም እተኸፍተ ዝጠቕሱ ጸብጻባት ኣብ ወርሒ ነሓሰ 235,000 ማለት 21 ሚእታዊ ጥራይ ከም ዝነበረ ገሊጾም ፕሬዚደንት ጆ ባይደን ኣብ ዝሃቦ መግለጺ ቀንዲ ጠንቂ ናይዚ ቁጠባዊ ምንቁልቋል ጅር ደልታ ዝጠንቁ መልከፍትን ንሱ ዝፈጥሮ ዘይምትእምማንን ምዃኑ ሓቢሩ
روسيا بقداماي فرق ناي زورحي مسكرم كتكايدو وطينا زلا سفيح وتهدراو الممد اب كيدان سيمين اتلانتيك نيتون غورباب تهاجرات اوروبان سقات كم سفتره تقاليحم وانا صحفي نيتو جينس شتولتنبرغ تمال سلسته مسكرم ابزهابو غايزتاو مغلصي روسيا بزعباب تلممد التساتفو بزح سراويتن اصوارن كمون عينت التكايدو الممد ملء حبريتا ختب تصويعم روسيا بزل ممد عمتاوي ابزي لمود عمتاوي لممد بعسرتاتاش حز قصور سراويتكوا كتساتف انت صنحت حاله سيسوناتو تراي بوقعي كمتوج كيدان سيمين اتلانتيك نيتو يوقس انتخنا جن نيتون ملافنتو هاجرات بالتيكن زتفلالي قصلاسمات زتوهبو تخاتاتالي وتهدروا الممدات ابو سناسندوبات روسيا ككايدا مصنحن زحبرو صبصبات كم مجمار ورح مقابيت كساب ورح حمله استخايدن استراتيجيكاوين دبدبت نفرت امريكا استساتفو اندما حدا خابيوم روسيا نزتخاتاتالي الممدات نيتون ملافنتو هاجرات بالتيكن تختخ ختبل كتقاومو مصنحه يفلاتم زخمزيلون كله روسيا نستراتيجيكاوي كتباوي كوريدرن مسمر مقعزيا بحرن اركتيك ناقلقلوت كفوت نمقبارو تسرح كمزلا بريزيدنت فلاديمير بوتين حابيروم بريزيدنت بوتين كاب كلتا مسكرم اب كتما فلاديفوستوك اب زكان عزلو قطباو وعلا اب زسمع مدريو نزغ قطباو تلمي هاجرو قليسوم روسيا بتي بمسمر سميناو بحري زصواع اركتيكاوي وسناسنا نزكايد نقداو منقسقاس كالوت هاجرات كم زي تتصارر زتقسه بريزيدنت بوتين نكتماتات فلاديفوستوكن سينت بيترسبرغن زراخب مسمر مقعزيا بحري كفوت مقبار سفيح تحت غرصاو سرحات ككايد مخانو افليتوم مخفات نايزي مسمر العلق الطباون استراتيجيكاون اقداسنت كم زهلويو سحبر چاينان ايرانن كل مداو زمدنن كدنفعه كمترادአ አገልግሎት ዜና ሽንህዋ አፍሊጡም እተን ሃገራት ኣብ ስምዕ ዝበጽሓ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊው ምስ ኢራናዊ መዘኑ ሁሴን አሚር ትማል ሰለስተ መስከረም ኣብ ዘካየዱ ናይ ቴሌፎን ርክቢው ኣብቲ ዝርብ ሚኒስተር ዋንግ ቻይና ነቲ ያቀዲሙ ዝተበጽሐ ዲፕሎማሲያዊ ቁጠባውን ንግዳውን ስምዓት ንምትግባር ዘለዋ ድልውነት ብምርጋጽ ክልቲአን ሃገራት አንጻር ገባትን ዓማጽናት ተሓሳስባባታትን ስጉምታትን በሓባር ክቃለሳ ከም ትድግፍ አፍሊጡም ሚኒስተር ሁሴን አሚር በወገኑ ካብ ፕሬዚደንት ኢብራሂም ራኢሲ ናብ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ዝተላከ ሰላምታ ድሕሪ ምትሕልላፍ ኢራን ምስ ሃገራት ኤስያ ብሓፈሻ ምስ ቻይና ድማ ብፍላይ ዘለዋ ምሕዝነታዊ ዝምድና ንምዕባይ ዘኽእል ፖሊሲ ተሓንፂፁ ከም ዘሎ ገሊጹም ኢራን ምስ ቻይና ንዘለዋ ዝምድና ልዑል ጠመተ ከም እትህቦ ዝገለጸ ሚኒስተር ሁሴን ነቲ ዝምድና ብንግዳዊ ሽርክነት ንምድርዑ መንግስታት ቻይናን ኢራንን ዝበጽሕዎ መርሓ ጎደና ኣባይታ ንምትግባር ክስራሕ ጸዊዑም ሓድሽ መንግስቲ ኢራን መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሃገሩ ኣንቢሮ ዘሎ እገዳታት ንኽልዓል ከም ዝሰርሕ ኣፍሊጡ ዘሎም ኣብ ሰሜናዊ ህንዲ ብዝተኸስተ ለበዳ ብጣንጡ ዝመሓላለፍ ሕማማት ብውሕዱ 30 ቆልዑ ዝርከቦም ልዕሊ 50 ሰባት ከም ዝሞቱ ንሰብ መዝጥዕና ተኸባቢ ብምጥቃስ ማዕከና ዜና ኣቃሊሐን መብዛሕትኦም ግዳያት በቲ ብጣንጡ ዝመሓላለፍ ረስኒ ደንግ ማለት ዌልካም ዝተለኽፉ ምዃኖም እቶም ሰብ መዝጥዕና ብተወሳኺ ገሊጾም በቲ ለበዳ ብኸቢድ ተጸሊያ ብትርከብ ምምሕዳር ከባቢ ፊሮዛባድ ትካላት ጥዕና በቶም በዚ ካብ ሰብ ናብ ሰብ ብጣንጡ ዝመሓላለፍ ክትረስንን ቃንዛ ጨዋዳታትን ብምስዓብ ክሳብ ሞት ዘብጽሕ ሕማም ብዝተለኽፉ መሊኡ ከም ዘሎ ተገሊጹም ኣብ ዓለም ዓመታዊ ልዕሊ 20,000 ሰባት ብሕማም ረስኒ ደንግ ከም ዝሞቱ መብዛሕትኦም ድማ ቆልዑ ምዃኖም ጸብጻባት ጥዕና ይሕብሩም ረስኒ ደንግ ዝመሓላለፈሉ ኣገባብ ካብቲ ናይ ዓሶ ዝፍለ ስለ ዘይኮነ ጣንጡ ዝፋረያሉ ዕቋር ማያት ብምድፋን ጸረ ጣንጡ መድሃኒት ብምንስናስ ናምስያ ብምጥቃምን ክትከላኸሉ ከም ዝከኣል ክኢላታት ጥዕና ይገልጹ نسعى استرالو زينو مسنالون مزام كنتاتو كدغملكم لوم بستقبل مرمراتات حدا زيغا كابس مرا بكورونا فيروس ملكاف كرغاغصن كله كلته تفاري بعودة موسيقى السلطنة سوسان 4 أبالات مينستر مكلخال لوم تمرغ هوسبيتال عصب زحش أقلقلت نخهب الزمن ومسارحيتات تواريدو چاينا بكتما بيجينغ ماكل مشتا بركي كم تخفت أفريقيا
ኣብ ኣሜሪካ ብኮሮና ቫይረስ ናይ ዝተለኽፉ ሰባት ጠቕላላ ቁፅሪ ናብ 40 ሚልዮን ተጸጋጊ روسيا ከተካይዶ ወጢና ዘላ ወተሃደራዊ ልምምድ ኣብ ኔቶ ስጋት ንሎም ቀዳም 4 መስከረም ምሸት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ተዛዚሙሎ ዝቕጽል መደባት ኤርቲቪ ክትከታተሉ ዕድም ብሩኽ ምሸት